جی السلام علیکم، جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو بروقت تہاݙے تک پہنچ سکے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں ملتان ہائی کورٹ دے اندر موجود ہاں اور ملک بلال صاحب ساݙے نال موجود ہن۔ آپ ایڈووکیٹ ہن اور آپ دا تعلق ڈی جی خان سرزمین دے نال ہے۔ آپ دے نال اساں ڳالھ کریسوں سرائیکی وسیب دیاں محرومیاں دے اُتے، سرائیکی وسیب دے، صوبہ سرائیکستان دے قیام دے حوالے دے نال۔ کیا سمجھدے ہن کہ صوبہ سرائیکستان، مطلب، کیویں بݨسی؟ مختلف پارٹیاں مفت لالی پاپ تے ݙیندیاں ہن۔ جݙݨ الیکشن قریب آوݨ لڳدا ہے تے مختلف آواز، مختلف سیاسی جماعتاں دے طرفوں، مطلب، مختلف آوازاں تے نکلدیاں ہن صوبہ سرائیکستان دے قیام دی خاطر۔ لیکن جݙݨ الیکشن کمپلیٹ تھی ویندے ہن، الیکشن تھی ویندے ہن، اوں توں بعد سرائیکی قوم دا جیڑھا مسئلہ ہے، او اتھائیں دا اتھائیں کھڑا رہندا ہے۔ السلام علیکم بلال صاحب۔ وعلیکم السلام سر۔ سر، تساں کیا سمجھدے وے کہ صوبہ سرائیکستان دے قیام دی اگر ڳالھ کیتی ونڄے یا صوبہ سرائیکستان دے وسیب دے مسائل دی اگر ڳالھ کیتی ونڄے تاں سرائیکی وسیب دے وچ، مطلب، مختلف مسائل دا شکار ہے اے خطہ، تے تساں کیا سمجھدے وے کہ ایندے تے کوئی عمل درآمد تھیسی یا نہ تھیسی؟ رضوان بھائی، تساں ٻہوں اچھے ٹاپک the اڄ انتخاب کیتے۔ ساݙا سرائیکی وسیب ترے ڈویژن تے کم از کم مشتمل ہے، تے نال اوندے اپݨا ڈیرہ اسماعیل خان وی لڳدے، میانوالی وی لڳدن، او وی، اتھاں وی سرائیکی ٻولی ویندی ہے، تے او لوگ وی ساݙے سرائیکستان دا حصہ ڳݨے ویندن۔ تے ساݙے سرائیکستان دے وچ کہیں چیز دی وی کمی کائنی، لیکن لیڈر ہن ساݙے، ہر دفعہ ساݙے کنوں سرائیکی صوبے دے ناں دے اُتے ووٹ گھندن بھئی سرائیکی صوبہ اساں علیحدہ ایہو کریسوں۔ تے اوندے بعد اتھاں ونڄ کے اپݨے مفادات دی خاطر ول بھل ویندن لوگیں کوں۔ تے ول الیکشن آندے، ول او ایکٹیو تھی ویندن۔ تاں میں سارے سرائیکی وسیب دے دوستیں کوں ریکویسٹ کریساں جو ایں دفعہ اساں انہیں دا دھوکا نہ چاؤں، انہیں نال اپݨا ڈٹ کے کھڑوں، اپݨا بھئی سرائیکی صوبہ ساݙے واسطے کوشش کرو، سرائیکی صوبے دے قیام وچ جے تک ساکوں کوئی پکی یقین دہانی نہ کراون، تاں او تک اساں انہیں کوں ووٹ وی نہ ݙیوں تے انہیں دی سپورٹ we نہ کروں۔ ملک بلال صاحب، جݙݨ الیکشن قریب آندن، قومی اسمبلی دے وچ، صوبائی اسمبلی دے وچ مختلف آوازاں، او پیپلز پارٹی دے لوگ وی بلند کریندن، او پی ٹی I دے لوگ وی بلند کریندن، او مسلم لیگ نواز دے لوگ وی بلند کریندن، لیکن او آوازاں اتنی دیر تک ہوندیاں جب تک الیکشن نہیں تھیندا۔ جیلے الیکشن کمپلیٹ تھی ویندا ہے تاں سرائیکی وسیب دا جیڑھا مسئلہ ہے، سرائیکی وسیب دا جیڑھا مقدمہ ہے، میں سمجھدا کہ اوکوں بݨاوݨ دی بجائے خراب کیتا ویندا ہے، اتھوں دی قوم کوں مایوس کیتا ویندا ہے۔ بالکل تہاݙی ڳالھ ٹھیک ہے۔ ہݨ الیکشن نزدیک آندا پئے، ہݨ ساکوں صحیح فیصلہ کرݨا چاہیدا ہے، ساکوں ݙیکھݨا چاہیدا ہے کہ کیڑھے ساݙے نال مخلص ہن، سرائیکی صوبے واسطے کیڑھے لوگ مخلص ہن۔ اساں ہنیں لوگیں دا انتخاب کروں، باقیاں کوں ݙٹھی کھڑے ہیں ساݙے نال کیا کریندے کھڑن پچھلے کئی الیکشنیں توں۔ اساں صحیح لوگیں دا انتخاب کروں تاکہ ساݙے نال ولا دوبارہ دھوکا نہ تھیوے۔ جیڑھے سرائیکی صوبے واسطے محنت کرن، اساں ہنیں کوں اسمبلیاں گھن کے آؤں تاکہ او سرائیکی صوبے دی آواز اٹھاون تے سرائیکی صوبے دا قیام عمل اچ آوے۔ ملک بلال صاحب، آخری ݙو ڳالھیں کریساں کہ ہک تاں تساں ماشاءاللہ ایڈووکیٹ ہو، ایں ٹائم اساں ہائی کورٹ دے وچ موجود ہیں۔ ساݙے پڑھے لکھے نوجوان، ساݙے پڑھے لکھے وکیل صرف وکالت دی حد تک تے رہندے نے، کیونکہ اے سرائیکی وسیب دے لوگ ہن، سرائیکی ہن۔ ٹھیک ہے نا؟ اگر مطلب ہے کہ انہاں کوں کوئی جج بݨن دے یا باقی جیویں سیٹاں ہوندیاں ہن، انہاں تک انہاں دی رسائی نہیں تھیندی۔ جݙݨ اے اتھاں ویندے وی ہن تاں انہاں لوگوں کوں پتہ لڳدا ہے کہ سرائیکی ہن، تاں انہاں کوں مطلب مایوسی دا سامݨا کرݨا پوندا ہے۔ اے کب تلک ایسا کجھ تھیسی؟ اے تہاݙے سامݨے پچھلے کافی عرصے توں ساݙا جنوبی پنجاب محرومیاں دا شکار ہے۔ حالانکہ ہووݨا تاں علیحدہ، ساݙے جنوبی پنجاب دا علیحدہ کوٹہ ہووݨا چاہیدا، سرائیکستان دا علیحدہ کوٹہ ہووݨا چاہیدا۔ اپر پنجاب دے لوگ ہن، سارے اُتے اقتدار وچ وی اوہے ٻیٹھے ہن۔ ساݙا وسیب پہلے ہی محرومیاں دا شکار ہے۔ یا تاں ساݙا کوٹہ مقرر کیتا ونڄے جنوبی پنجاب دا تاکہ ہوندا میرٹ بݨے، لوگیں کوں اپݨا حصہ ملے، یا تاں ولا ساکوں اپݨا ڈٹ کے اپݨا انہیں دی یا کرݨی چاہیدی۔ ادروائز اے تاں سلسلہ ایویں جاری رہسی جے تک اساں اپݨے حق واسطے آواز نہ بلند کریسوں، اپݨے ایم این ایز یا انہیں کوں نہ آکھسوں، انہیں کوں سدھیاں ڳالھیں نہ آکھسوں، جرات نہ کریسوں، او تک اے سلسلہ جاری رہسی۔ میں تے ریکویسٹ کریساں دوستیں نال وی، وکلا صاحبان، باقی وی دوست ہن، سرائیکی دے لیڈر ہن جیڑھے اپݨی آواز بلند کرن تاکہ ساݙا حصہ ہے جیڑھا جنوبی پنجاب والے دوستیں کوں ملے تے لوگ ہن جیڑھے اہم عہدیاں تے آون تے اپݨے وسیب دی او خدمت کرن۔ ملک بلال صاحب، آخری ڳالھ کریساں، جھوک ٹی وی وسیب دی آواز۔ تساں کیا سمجھدے وے کہ جھوک ٹی وی صوبہ سرائیکستان دے قیام دی ڳالھ کریندا ہے، صوبہ سرائیکستان دے مسائل دی ڳالھ کریندا ہے اور ایں خطے دے وچ ٻولیاں ونڄݨ والیاں تمام زباناں دی نمائندگی کریندا ہے اور ایں خطے دے تمام مسائلاں کوں اجاگر کریندا ہے، جھوک ٹی وی دے بارے وچ کیا فرمیسو؟ جھوک ٹی وی، میکوں بڑی خوشی تھئی ہے تہاݙے نال مل کے، تے تہاݙے چینل وی ݙیہدے رہ ویندے ہیں۔ تہاݙی بڑی کاوش ہے سرائیکی لوگیں دے مسائل اجاگر کرݨ واسطے، سرائیکی صوبے دے حوالے نال، تے بڑی اچھی کاوش ہے تہاݙی۔ انشاءاللہ اساں وی تہاݙے نال شانہ بشانہ، ساݙا وی جو حصہ ہوسی، اساں اپݨا او حصہ ادا کریسوں سرائیکی صوبے دے حق واسطے۔ ہاں جی، بہت شکریہ، بہت مہربانی جی۔ خواتین و حضرات، ملک بلال صاحب ساݙے نال گفتگو کریندے پئے ہن اور اساں ایں ٹائم موجود ہیں ہائی کورٹ بار دے وچ، ملتان دے وچ، اور آپ ماشاءاللہ سرائیکی دھرتی دے انہاں سپاہیاں دے وچوں ہن، کیونکہ آپ دے بلڈ دے وچ سرائیکی قوم دا درد ہے، کیونکہ آپ دے والد جیڑھے ہن، ماشاءاللہ انہاں دا وی سرائیکی کاز دی خاطر بڑی ساری جدوجہد ہے، بڑی ساری محنت ہے۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ آخر دے وچ ایں شعر دے نال اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔